السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اڄ کوٹ ادو دے وچ ہک بڑا سانحہ تھئے کہ ہک عورت کوں تے ہک مرد کوں قتل کر ݙتا ڳیا۔ ݙوہیں میاں بیوی ہن، انہاں دے گھر دے وچ ونڄ کے انہاں کوں قتل کیتا ڳیا۔ پولیس موقع تے پہنچ ڳئی ہے۔ ہݨ جیڑھی وجوہات سامݨے آندیاں پئین، او اے ہن کہ جیڑھی عورت قتل تھئی ہے، مارݨ والے جیڑھے ہن قاتل، او اس لڑکی دے گھر والے ہن، جیندے وچ لڑکی دا پیو، لڑکی دا بھرا تے ہک اوندا سابقہ شوہر۔ جیڑھی لڑکی قتل تھئی ہے، اس کوئی سال کھن پہلے تنسیخ دا دعویٰ دائر کیتا ہے۔ اس توں بعد جیڑھے تنسیخ تھی ڳئی عدالت دے وچ، وت اس کے کیتا کہ اے گھروں نکل کے تے وت اس بندے نال جیڑھا ہݨ قتل تھئے، ایندے نال اس شادی کیتی ہے۔ اے غصہ تے رنج ہئی اس دے پیو کوئی، بھرا کوئی تے سابقہ شوہر کوئی، کہ ساݙی تاں ٻہوں بےعزتی تھی ڳئی، ساݙا تاں ککھ نہیں رہیا۔ انہاں کوں مار ݙتا ڳیا۔ دوستو، ساݙا اسلام ساکوں اجازت ݙیندا ہے کہ اگر ساݙا گزارا ہک بندے نال نہیں تھیندا تاں اساں علیحدگی اختیار کر گھنوں۔ اگر اس عورت دا گزارا نہیں تھیندا، انہاں دا سلسلہ نہیں چلدا پیا، اوں اگر صاف ظاہر ہے پہلے اس طلاق منگی ہوسی، اس طلاق نہیں ݙتی۔ ہک قانون ہے، قانون دے مطابق اس قانونی رستہ اپنائے تنسیخ دا۔ جیڑھلے اوندے حق وچ تنسیخ the case اوندے حق وچ تھی ڳئے، اس توں بعد اس ٻئی شادی کیتی۔ ٻئی شادی کرݨا کوئی جرم تاں نہیں۔ ہݨ کتنے مرد ہن جیڑھے ݙوجھی شادیاں کریندن، انہاں دیاں عورتاں کے خیال ہے بھئی انہاں کوں ونڄ کے تے ݙوہاں کوں مار چھوڑیندیاں؟ نہیں، اے ظالمانہ اقدام نہیں ہووݨا چاہیدا۔ جیڑھے ہک رائٹ ساݙا اسلام ݙیندا ہے، ساݙا مذہب ہک چیز دی اجازت ݙیندا ہے، تاں ساکوں اپݨے مذہب دے مطابق چلݨا چاہیدا ہے۔ اپݨی مرضی نہیں کرݨی چاہیدی، کسے انسان کوں مارݨا نہیں چاہیدا۔ اگر او ٻئی شادی کر گھدی ہے، تساں اوندے تے ناراض ہاوے تاں اوندے نال واسطہ تعلق نہ رکھو، اوکوں چھوڑ ݙیو۔ آکھو، توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، اڄ توں بعد توں ساݙے واسطے مر ڳئیں یا تیݙے واسطے مر ڳئے ہیں۔ لیکن جیڑھا اے اقدام کیتا نے، اے بڑا غلط کیتا نے۔ او ݙو زندگیاں وی ڳئیاں، اے جیل اچ ویسن، زندگی انہاں دی وی تاں تباہ تھی ڳئی، گھر تے اے وی اجڑ ڳیا۔ اے ہݨ سکون نال تاں اے وی نہ رہسن۔ آخر اس لڑکے دے ورثاء جیڑھے ہن، او وی چپ کر کے تاں نہ ٻہسن نا۔ ہݨ ایف I R launch تھی ویسی، اڄے تاں لاشاں پوسٹ مارٹم واسطے ڳئیاں ہوئیاں ہن۔ تے مزید جیڑھی کوئی حقیقت ہوسی، او میں دوستاں دے نال شیئر کریساں۔ تے دعا کر سڳدے ہیں اساں کہ جیڑھے اے ݙوہیں میاں بیوی قتل تھین شودے، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اساں تے بھائی جان دعا ہی کر سڳدے ہیں تے دعا منگدے ہیں کہ اللہ پاک ایجھیں بنداں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک انہاں کوں سدھا رستہ ݙکھاوے، جیڑھے اے ظالمانہ اقدام کریندے ٻیٹھے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔